التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علیٰ محمد وآل محمد۔ صلوات سارے صاحبان رل کے تے ہکا صلوات پڑھو۔ اللہم صل علیٰ محمد وآل محمد۔ کوئی خطبہ نہیں۔ پہلا لفظ ہی مصائب دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، سݨدے پئے۔ شام دے ٻاہروں اکبر دے پالݨ آلی ماء دنیا توں ٹر ڳئی۔ ݙیکھو میݙے پاسے۔ دائی آہدی ہے، سجاد، بابے دی ماتمدار دنیا توں ٹر ڳئی۔ ایویں آئے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ سر چا کے زانو تے رکھس، والاں چوں کربلا تے شام دی دھوڑ ٻیٹھا پونجھیندا ہے۔ تے رو رو کے ٻیٹھا آہدے، وطن تے مریں ہا، تیݙے مرݨ دے مل پوون ہا۔ میں سجاد غریب آں، باقر دا سن چھوٹا ہے۔ مرحبا، آفرین۔ وت رو رو کے ٻیٹھا آہدے، وطن تے مریں ہا، تیݙا جنازہ تیݙے بھرا چاون ہا۔ بھراواں دا ناں ہے، میݙی سائݨ دی میت ہلی ہے۔ آواز آندی ہے، سجاد غریب نہ سݙا، میݙے حسن کوں سݙ مار، اوکوں آکھ میݙا قرضہ ݙیوے، میں اوندے جنازے چوں تیر چھکے آئن۔ سجاد دا منہ مدینے آلے پاسے پھر ڳیا ہے، ہکل مار کے آہدے، چاچا، بھیݨ دنیا توں ٹر ڳئی۔ وت کربلا دے پاسے منہ کر کے آہدے، بابا، ݙکھاں دی بھائیوال دنیا توں ٹر ڳئی۔ اڄاں سجاد دا ویݨ نئیں مکا، میݙے امام دی قبر ہلی ہے، کمر تئیں ٻاہر آئے۔ ݙوہیں ہتھ اکبر دی قبر تے رکھین تے رو رو کے کھڑے آہدن، اٹھی چھوڑ مزار، آ شام ڄلائیں میݙے نانے دی تصویر، ماء مر ڳئی، میݙا جان ٻچڑا، نہ کر اتنی تاخیر۔ کھڑا شام دے ٻاہروں ہکلاں ݙیندئی، رات رووݨ والا ویرے۔ آہدا کھڑا، میت چوا ونڄ ماء اجڑی دی، لیلیٰ دا بدار منیر۔ واہ، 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 واہ۔ تھوڑے تھوڑے پچھے تھی ویسو بھائی۔ ہک منٹ، ہک منٹ بھائی۔ احباب اہل بیت، ارباب دانش، ہݨ جناب دے سامݨے مداح آل حبا، قمر الذاکرین، قاری القصائد، بحر المصائب، غلام عباس محل آف نوتخ خطاب فرمیسن، اور انہاں دے بعد مداح آل حبا، شہنشاہ فضائل و مصائب، شرافت عباس راکٹ صاحب آف رحیم یار۔